الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال النبي صلى الله عليه وسلم: إذا اتخذ الفيء دولا والأمانة مغنما والزكاة مغرما وتعلم لغير الدين، نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب فرمائینات۔ عزیزان گرامی، مروچی منی موضوع اللہ ءِ جو عذاب کایاں، ناگہانی آفات، ایشاں چی مردم باز بترسی۔ انو حالیہ روچانی توکا روسا چونیں بلائیں خطرناکیں یک زلزلہ اتکا اور پدا دومی روچا جاپان ءَ، پدا نو امریکہ ءِ ریاست ءِ سر انت۔ تو اے کجا بھی اتک کت کنت، کجام بھی علاقہ، کجام بھی جاگہ۔ انو پاکستان ءِ توکا سوات ءَ چونیں بلائیں سیلاب، چونیں بلائیں ہما کوہ پورا لڑتگ انت، مردمانی سرا کپتگ انت، چچو مردم یعنی کہ ایشی توکا شتگ انت و چچو مردم بیگواہ بوتگ انت۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ اللہ ءِ عذابانی ترس مخلوقانی دل و دماغاں چی درتکگ انت۔ بالکل کوئی بھی انسانی اللہ ءِ عذاباں چی بالکل نہ ترسگ انت، بلکہ انچو دلیر مردم منتگاں کہ گناہانی سرا دلیر انت۔ اور ہرچ ظلم و ظالمی بی مخلوق وتارا دلیر کتا، ہما اسباب مردم اختیار کنگایاں جو اسباب خدائے عذاباں دعوت دیت۔ تو نہ باید کہ انسان، خاص کر مسلمان، ہچو خواب غفلت شکار بی بی کہ آ بگوشی کہ یعنی ہرچی منی دل گوشی من کئی، ہرچی منی ضمیر منا پرمائی من ہما وڑ کئی۔ اگر ہرچی ترا دل گوشی تو کنے، گڑا تئی مسلمانی گڑا مقاصد چی انت؟ انسان کہ مسلمان بی، آئی مقصد ہمیشہ کہ من وتی مستر وت نہ ہوں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ مطلب ہمیشہ کہ من بس اللہ حکم منی اور رسول اللہ طریقانی سر چلی۔ چیا کہ دنیا توکا منی مقصد آخرت تیاری۔ تو من دنیا ہما وڑا وتی زندگی گوازینی کہ منی آخرت بہ بنی۔ تو اگر ما انچو وتارا غیر ذمہ دار بکناں، وتارا انچو یعنی کہ دنیا ہما وڑ چلگائیں ما بچلاں گوں، اور ہچ وڑا مارا ہچ فکر مبی، وتی اعمالانی ہچ پرواہ مبی، تو یقین بکن یہ مئے گو شمئے واسطہ یک بلائیں نقصان۔ اللہ را ہچ نبی پمن وتی عذاب دیگا۔ اللہ رحیمیں ذاتی، رحمانیں ذاتی، لیکن اللہ قہاریں ہم ذاتی۔ ان بطش ربک لشدید، گرگا کہ گڑا آئی گرگ انچو سخت انت۔ آ فرمانی من کہ گپت، ولا یخاف عقباها، منا پرواہ نہیں پدا پشتا چی بی۔ منا ای پرواہ نہیں پشتا مردم چی گوشاں، کے چی گوشی، کے منی خلاف چی گپ جاں، کے چی زبان درازی کا، اے چار پرواہ نہیں۔ تئی منی تعریف چی آئی مزنی نیت، آئی توکا بڑائی نیت، آ وت بڑائیں، اعلیٰ، تعریف شدہ، کبریائیں ذاتی۔ منی و تئی مخالفت کنگ و نہ منگا چی، انکار چی، آئی مزنی تو کمی بھی نیت۔ اے نہ کہ پوری دنیا اللہ را ممنی تو اللہ خالقیت توکا، مالکیت توکا کمی کے، نہ، نہ۔ من تو اگر شر باں وتی فائدے واسطہ، بگڑاں وتی نقصے واسطہ، لہذا منا و ترا بایدیں وتی فائدہ دیما بی۔ ہمیشہ سمجھداریں مردم وتی مفاد چاری، سمجھداریں سیاسی مردم یا سمجھداریں انسان وتی مفاد چاری۔ تو منی وتی مفاد ہمیش کہ من تو اللہ را راضی بکناں، تاکہ اللہ منا و ترا دنیا و آخرت خوش بکن۔ اے منی وتی مفاد انت۔ اے منی وتی قطعاً مفاد نہیں کہ ما اللہ را ناراض بکناں اور اللہ پدا مارا جہنم رسید بکن اور پدا مئے دنیا و آخرت تباہ بی۔ اے بالکل مئے مفاد نہیں۔ چیا کہ دنیای زندگی چند روزہ زندگی، چند روزہ زندگی واسطہ کجام بھی عقل مند وتی ہمیشہ زندگی برباد نہ کن۔ تو ما و شما مسلمان بحیثیت وتی مسلمانی بالکل اے چیزا بیالا کہ یا خدای برزا است مئے سرا عذاب نازل کت کنت، وپتگیں وابا مارا کشت کنت، وپتگیں وابا مارا تباہ کت کنت۔ تو انو اے روسے جو عذاب اتکا اشانی سرا، جو آپے دریائے توکا جو زلزلہ بوتا، اے آپ کجام وڑا، یعنی کہ ایشانی بنگلان دور دیگاں، ایشانی روڈ تباہ بوگاں۔ اے زلزلہ جو بلائیں روڈاں پچ کنگا انت، بلائیں ٹریں کھنڈ بنائینگا انت۔ کے سوچتا؟ ایشاں کدی سوچتا کہ مئے گوما اے وڑ بیت؟ لیکن اللہ عذاب اتکگا، نو کیش داری؟ تو گوشگ مقصد ایشیں کہ عذاب وپتگیں وابا کایاں، چاہے عذاب گواتے شکلا بہ بیت، چاہے آسے شکلا بہ بیت، زلزلے شکلا بہ بیت، یا کہ آپ و سونامی و گواتے شکلا، کجام شکلے چاہے بہ بیت، تو اللہ عذاب چی ترسگ منی تی واسطہ ضروری انت۔ اور قرآن بار بار قصہ و کہانی آورتگ انت۔ اے نہیں کہ پاچو گوشدارگ واسطہ آورتگ انت، ہمیں واسطہ آورتگ انت کہ من تو خیال بکن۔ تو اللہ تبارک و تعالی فرمائنیت، ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون۔ خشکی سرا بھی تباہی و فساد، آپ توکا، دریائے توکا، سمندرانی توکا بھی تباہی و برباد۔ ظاہر بوتا فساد، خشکی سرا بھی، تری توکا بھی، زمین سرا بھی، سمندرانی توکا بھی۔ اے درو شمے اعمالانی نتیجہ و مردماں۔ ہمیں اعمال شما برزا را داتگ، ہمیں اعمالانی نتیجہ شمے واسطہ اتکگن۔ حالانکہ ہمیں دریائیں شمے لانچ توکا انت، شما شکار کنے، شما بار برداری کنے، شما مسافر کشی کنے، شما اشتوکا چی چی فائدہ چست نہ کنے۔ ہمیں آپ انت تئی لانچے گوما چون مزیدار ٹہتگ گوں، چون وشی سرا تئی آپے گوما ٹہتگ گوں۔ لیکن ہمیں آپ کہ سرکش بنیت، ہمیں آپارا کہ رب طغیانی توکا کاریت، ہمیں آپارا کہ رب وقتی کہ عذاب شکل توکا تبدیل کن، تو اللہ پاک فرمائنی سورہ یاسین توکا کہ من غرقی شمارا، شمارا من تباہ کی، کس نبی کہ شمارا بے بچاری۔ وَإِن نَّشَأْ نُغْرِقْهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنقَذُونَ۔ وقتی کہ من لوٹیں دریائے توکا شمارا غرق بکئیں، کس شمارا بچارت کت نہ کن، کس شمے مددگار بوت نہ کن، کس شمارا چودا چی نجات دات نہ کن۔ ہمیں دریائے چولیں ترا چپی کنت، ہمیں دریائے چولیں ترا چست کن برزا جنجالا۔ خلاص۔ اے بلائیں لانچ ٹکر ٹکر بنت، اے بلائیں زبردستیں مضبوطیں لانچانا جان نبی آپے دیما، آپ انچیں طاقتوری چیزیں۔ تو آپے گما کنے گوں، آپے طاقت چی ختم۔ بلائیں بلائیں بنگلانا کہ آپے لہر لگت، یا آپے زور کہ لگت، یا انچو آریا بنت تو حیران بے، آپے انچیں بلائیں طاقت۔ گواتا نہ گوشے، گواتے طاقت بلائیں بلائیں بنگلاں سر و چیر کنت۔ تو اللہ کرا زلزلے طاقت نہ گوشے، بلائیں شہرا نیست و نابود کنت، بلائیں شہر تباہ بنت۔ یک مردی گوشی، من کرایہ دات نہ کو، ترکی واقعہ انت۔ مرد آت منا پہ زور لوگا چی در کت۔ منی چوک جنین درو کشت مارا، او انچو ظلم کو مئے سرا، من غریبے تو من دست ہچ نہ رسیت۔ ما پیری پیری کو، پریا پریات کو، تئی ما کرایاں دئی، انو ما بیواروں، کم بے روزگار بوتگوں، مشکلات اتکا، نا۔ گرا شاباس، گیٹ آؤٹ۔ تو مزن کرایہ دارو کی، منی کرایہ دار، تو نزانے من کے ہوں؟ گوشی نامونا مارا کشتی، من گو چوکا نزان کجا برئی۔ سمجھ کار نہ کو کجا برئی۔ شپ یکینا زلزلہ بوت۔ دومی روچا آو، ما یکیں کش و کرا تمبوئے توکا اتیں۔ ما الگ تمبو، آ الگ تمبو، آ منا پجہ کاری، مارا پجہ کاری، آئی لوگ شتاں، آئی جاگہ شتاں، ما چونیا بے لوگ اتوں، من تمبو اتکو، آ تمبو ات، بلائیں لوگانی مالک گما یک جاگہ تمبو، یک جاگہ بوت۔ اے ما شما زان تمبوانی سین ندیستا؟ وقتی کہ دا بلائیں سیلاب ات، اے کوشکلات ایریا درو چچو نقصان بوتاں، درو ادا گراؤنڈ توکا تمبو نہ لگتا، خدا کی بستیاں مردمانا جاگہ دیگ نہ بوت، ما شما بیال بس۔ 2007 بیال کو ما شما۔ آیا ای سیاہ گوات جو ادا اتکا بوتگا ہمیں شہر تربت توکا دیوار و ہچ چیزی نیشت، ہما بیال کتا۔ انسان فطرت ہمیشیں، آ زلزلہ ہم بیال کاں، گوات ہم بیال کاں، اور ہم بیال کاں، گرند ہم بیال کاں، گروک ہم بیال کاں، خدای ہرچ وڑیں عذابی بھی آ بیال کاں۔ انسان فطرت ہمیں وڑیں، آ فوراً چیزاں بیال کن۔ چیزی وقت گوزی بس خلاص، تو نوشے چوشیں چیزی بوتا، تو نوشے چوشیں گپی بوتا، چوشیں کاری بوتا، چوشیں کرداری بوتا۔ تو انسان مکنت چو، مروچی باندا ما شما بچارن کجام حد تک ما شما سریں۔ تباہی مچتا، واللہ تباہی مچتا۔ ہر طرفا ظلم و زوراکی انت، ہر طرفا ناجائزی انت، ہر طرفا قتل و کوش انت، ہر طرفا گرگ و بندگ و جنگ و پروشگ انت۔ ہر کا ہب ہب توکائیں، پریشانی توکائیں، غم توکائیں۔ آخر اشان ما شما عذاب چیا نہ سمجھا؟ پرچا ما شما اشان عذاب نہ سمجھاں؟ اللہ پاک فرمانی، وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ شمئے سرا کہ مصیبت کائیں، شمئے دستے کتگیں کار انت۔ پرچا من تو وتی دستے کتگیں کار نہ سمجھاں؟ بعض مردم گناہانی توکا مبتلا ہیں، واللہ ما اشکتا۔ وقتی مصیبتی سرا کپی، ما نزانی من چی گناہ کتا۔ حالانکہ گناہ انچیں خطرناکی چیزی، یک مردمے را تو وتی زبان سرا تکلیف بدے، ای بھی یک عظیمیں گناہ کہ اللہ اشیا چی بھی ترا زیر زمین بکن۔ صرف زبان، یکے را تو صرف زائی بدے، بد و ردی بکن، آئی تکلیف بدے، آئی دل شکن بکن، آئی دل چیر ممڑیت۔ سمجھتے نا؟ آ ترا یک بددعائی بکن تو تباہ بے۔ بلے ما اشی گناہی نہ سمجھن۔ ما اے چیزانا گناہی نہ سمجھاں۔ پمیشا اللہ پاک فرمانی، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ او مردماں، وتارا شر کنت، اللہ شمارا شر کن۔ بسدرت، شر ببت، خدا شمئے حالاتاں تبدیل کن، اللہ شمارا سکون داں۔ ای مسمجھ کہ حکومت ختم بی، دگہ حکومتی کہ من شر بی، آ حکومت ختم کی، دگہ حکومت، نا، نا، ای وام و گمانا درا۔ اما اعمال راہ دے، اما نتیجہ کہ ہر سال حکومت تبدیل بنت تو گندتر بوگا، شتر نہ بوگا ہے۔ ہر سال ترا I am F وام ذلیل تر کتا، تر شتر نہ کتا۔ ہر سال تی قتل تعداد بڑگاں، کمتر نہ بوگا۔ ہر سال تئی ذلت و عذاب بڑگا انت، کمتر نہ بوگا انت۔ مرچی انسان بچار چی حال انت؟ روڈانی سرا یلہ انت۔ اودا خیبر پختونخوا برو، جنگ انت، پروشگ انت۔ ویڈیو پیش دارگاں، فوج دیم پہ دیم فیر کنگا مردمان، انچو جنگا تو نوشے وتی ملک عوام۔ جنگ انت، پروشگ انت، ڈرون حملہ انت، تو بگر بدار انت، تو تباہی انت، تو بربادی انت، تو ہر جاگہ میں حال انت۔ برو فلسطین حالا بچارے، کجام تباہی مچتا، گوژنے، تنے، بیماری، مرگی، اڈوس کندرو، درسانا گوشتا یلہ داتا، اے اچھو تباہی بربادی، ملک دنیا تباہ بنتا۔ اے نہ کہ صرف حق بسمجھی کہ من تباہ ہوں، نہ، ہر جاگہ تباہی انت۔ مسلمان برباد بوتانو۔ مسلمان چیا برباد بوتا؟ چیا ہر کا وتی دنیا توکا مگن انت۔ کس سارا کسی پرواہ نیست۔ آ دور شو کہ محمد بن قاسم یک جنینی آوازا چمودا وتی لشکر زرتو ات۔ ہندو ارشی تو کئے کہ جنین آدم سر تو ظلم کتا؟ آ دور شو۔ نو ہر کا گیش و وتی مفاد نہ انت۔ ہر کا وتی بس فکرا، وتی خیال توکا زندگیں۔ ہر کا گوشی منی حکومت تھی و منی بس مستری بچلی۔ مولوی ہدایت الرحمان صاحب چونے برایا نو قافلے گونے، چچو کارائیں۔ خدا قسمی دوئیں چماں ما نیٹ تو گندگا مولوی ہدایت الرحمانی بلائیں بوجویں فوٹو جتا کہ ای دہشت گردی و ای بلوچاں گنتر چیواں کا دنیا کمنٹ ای خلاف۔ اڑے انچو قربانی مرد دیگائیں۔ اسمبلی توکا شمے بارا گپاں، چچو شی ہمیشہ دلیرانہ گپ جتا، بے خوف نڈری مردی، خدا قسم ادا نہ مائی تعریف آؤ۔ نہ منا آئی چی یک گچی امید ہستے کہ آ منا چرا آئی چی کوئی فائدہ بی، لیکن انچو کارائے تنقیدانی چیرائیں۔ انچو یعنی ہر جاگہ من تو عذاب توکا مبتلا ہیں۔ سر عام مریم آر گوشگے تو ہما بی بی مریم نواز نہ کہ تو اتکے تو انچو گریت کہ مئے لاپتا جنین آدمان ترا تسلی دا، دستی سرا ایر، آ بس، بس کا، بس کا، انچو مگری۔ تو مارا ہم دل ترک کنگا، انچو تی گروگا، انچو مگری۔ مئے غما چی زیادہ وتی غمی پیش داشتا۔ نو آئیں، کجی؟ وہ نو تو چی کنگا؟ کجی؟ وقتی کہ یعنی کہ حکومت سرا نین دگہ خیالات، وقتی اپوزیشن ابو دگہ خیالات۔ ہر وقت اپوزیشن مردم ہما گپا جان تو اشیا چی شتر نی، ٹگلی تاک پرو تو حیران بے، تو حیران بے شر چی بوت؟ در برابر ہنچو گوسفند سلیم، در قفا ہنچو شیر مردم در، تو حیران بے۔ تو منی عزیزاں، من تو جب تک اللہ گما وتی رابطہ استوار نہ کنا، وتی تعلقات نہ جوڑینا، جب تک کہ من تو ٹرانس گما وتی ویر کنیکشن نہ جنا، بجلی منی تی نیت۔ ما کوکاراں بجلی نہیں، بجلی نہیں، ٹرانس تو کہ تو دی تارا ٹچ نہ کتا۔ لین مینی بیار، بلے تارا جنت ہمودا، گڑا تی بجلی کیتی۔ ما گوشاں نا، اللہ تئی گما تعلقات من نداری۔ ما ہمیں ناچیزوں پجرا بھی من نہیں آئی، منا واک نہ کا کہ موتی وشیں وابا رب بکی۔ نہ ما ایدگہ نمازا منا ٹیم بس۔ دلا گو کدی کائیں، دلا نگو نیائیں۔ ما ہرچی من دل گوشی ہما کئی۔ اگر منی دل من ہرچی پرمان وڑ کئی۔ اگر من جوا جئیں، لاٹری جئیں، ہرچی کئی، من وتی مستر وتو۔ منی مال مستر من وتو، منی مستر کس نہیں۔ حضرت شعیب قوما گو، شعیب ترا چکار گو میں کاروبار؟ ما ہر چوڑ کاروبار کنا، ناپتلو کمی کنا، شاہم و سنگ و پرسنگ کمی کنا، ترا چکار؟ ما تاجراں، ما تجاراں، ما کاروباریاں، ما بزنس میناں، تو چہ بچات کگے؟ تو حضرت شعیب فرمائے، ہاں بزاں ما خدا حکمہ شمارا مگوشی، ایشاں انکار کت۔ تو اللہ پاک انچیں یک گرمی، یک انچیں یعنی کہ حبسی را دات اشانی سرا، اشانی ساہ بند بوت۔ اے ساہ کشگ نہ بوت۔ یکیا گو بیائے پلان جاگہ سردیں گواتی کشگائیں۔ سجہیں قوم شت کہ ما رواں ہمودا اے سی چیرا۔ وشیں سردیں گواتی۔ اے سی چالو ایں، سردیں گوات اے انچو مزیدار۔ ہمودا سردیں گوات چیرا اللہ ہمودا آس عذاب را دات۔ ہمودا درو تباہ کتا۔ چہ درسانا جمع کنگی ات ہمودا۔ درو جمع بوتا، اللہ آس عذاب را دات۔ قرآن توکا اللہ پاک فرمانی، شما ہمیں یوم الظلہ چی سبق بسکے، ہما سائگے وشیں سردیں روچے کہ سائگے سرا ما اشانا لوٹائیں۔ یوم الظلہ سرا اشانا لوٹائیں، یعنی سائگ، سردیں سائگ نیمگا اشان لوٹائیں۔ درو اتکاں درسانی سر عذاب۔ پرچہ ما تو نہ سمجھا؟ مرچی مخلوق گوشگائیں کہ یہ لاٹری و یک مدد تھی، غریب مدد تھی۔ تو روے لاٹری جنے، گاڑی تی ناما در کیت، سمجھتے نا، تو اچانک سیر بوتے، تو ای و یک بلائیں، مطلب اشیں کہ یک زبردستی چیز تھی۔ آیا قرآن ترا گو زبردستی؟ ترا نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ای گپ گو زبردستی؟ اگر نہ تو چوتا ہر چیز زبردست گوشے، چوتا فیصلہ کنے۔ قرآن گوشگائیں، یا ایھا الذین آمنوا، او ہمیں مردماں کہ شما ایمان آورتا، انما الخمر، بے شک شراب، والمیسر، ای جوا، والانصاب والازلام، ای انصاب و ازلام، رجس من عمل الشیطان، ای درو شیطانی کاراں، فاجتنبوه لعلکم تفلحون، ببچے شنچی کہ شما کامیاب اگر لوٹت، بلکہ گڑا شما کامیاب ببت۔ ای چیزاں چی وتارا ببچارینت۔ اللہ پاک وت فرمائنیت، ببچے شنچی، انما یرید الشیطان، شیطان ارادہ ہمیشیں، شیطان خیالات ہمیشاں، ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر، کہ شمئے درمیان من نفرت دور دیں، جنگ دور دیں، شراب و جوا وجہ۔ مردا وارتا شراب، کسا بے نکن زاداں، رو مردمان جاں، مردمانا یعنی کہ ترسی نے، ظاہر ہے ہر کو نہ ترسی، مڑگ بی، جنگ بی، کشت و کوش بی۔ وارتا شراب، گوشی من شراب وارتا نوں من شیری ہوں، من شراب وارتا نوں من بہادری ہوں، شراب منا نڈر کتا، رو مردمانا بد و رد کنت۔ وارتا شراب ہرچی دل گوشی کنت۔ اور جوا ہاری داتا نوں چہ سوکا رو مردماں مڑی گوں۔ باز مردم جوا ءِ توکا وتی جان و وتی جنک ٹکار داتگاں، قسم پہ خدا۔ وتی نازاکی جان گوشتی منا دگہ نی، ما اگر مطلب اشیں کہ آردم جنڑے تئی۔ ہاں، دومی منتا، واقعی ہمیں وڑا پدا آئی جن آئی آر مجبور کتا، جن غیرتی بوتا، تی مردم حال داتگا، جنگ بوتا۔ سمجھتے نا، وتی جنک داتا۔ ما اگا آرتا من جنک مفتا تئی، بیم تر نکاحی دئی۔ یا من جنک کا بزور تئی۔ خدا قسم یہ واقعہ بوتا۔ یعنی اللہ پاک فرمانی شراب و جوا شیطان لوٹے شمار میں میڑی نہیں۔ شمئے توکا بے حیائی پیدا کئی۔ ویصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ، چہ اللہ ذکر و نماز چی شمارا شیطان لوٹی من پر گردی نے، برگشت کی شمارا۔ کجام شرابی چی یکی نمازی بی بی؟ حالانکہ شراب بارہ ہے، اگر یکی شراب بوارت، توبہ مکن، نماز بلی ادا کن، بلے نماز قبول نہ بیت۔ ادائی بکن، بلے قبول نہ بیت۔ شراب بارہ اللہ پاک فرمائنیت، یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ یہ ٹیما کہ تو نشہ وتی سدا ہوشا نہ، نماز نزدیک کا خبردار نہیں آئے۔ کیونکہ تو ہوشا بے نو نماز بکن، بلے یہ قبول نہ بی، قبول ہما ٹیما بی تو توبہ بکن۔ پدا تو وا، پدا ترا چانس۔ سے رند حدیث توکا تو ورے ترا چانس۔ چار رند تو پدا وا، اللہ ترا چی بی ناراض، اللہ ترا جہنمیانی ریم، زواک، پیشاب، پاخانہ، انچی چیز واری نیت۔ نہر الخبال چی ترا واری نیت۔ ترا اللہ پاک جہنمیانی ریم و زواک انتی خورد و نوش کنت۔ چی مذاقی؟ خدا قسم، انچیں گند، انچیں بدبو کہ آئی کشا روگ نبی، ترا پہ زور واری نبی، تو چون نہ وری؟ تو انچو ورے چہ تو گژنگے، تنگے۔ اللہ نجات بداں۔ گپ ہبر پہ دمانا ختم بی، بلے حقیقت ساتا سگران۔ تو اللہ پاک فرمانی، تی نماز بھی شو، تی ذکر بھی شو۔ آخری اللہ پاک فرمانی، فہل انتم منتہون۔ گڑا ہستے کسی کہ وترا بے بچاری نیت، چہ جوا چی، چہ شراب چی۔ صحابی فرمانی حضرت انس، وقتی کہ آیت نازل بوت، ما حضرت ابو طلحہ لوگا شراب واری نگاتو، قیمتی شراب، مرچی مہمانی کتگت مردمانا۔ شراب حرام بوئے ساری صحابہ شراب وارتی، گپے توکا کوئی دو رائے نہیں۔ حرام نہ بوتا ٹیم میں۔ زمانے جاہلیت چی عادت بوتگت۔ تو گوشی ما شراب ورگاتیں، ما واری نگاتو، ما ساقیتوں۔ یک ہمیدا اعلان کنگات گلیانی دپا۔ او مسلماناں، گوش بدارت، شراب حرام بوتا، یہ آیت نازل بوتا، اللہ رسول حکم داتا کہ شراب نہ ورت۔ گوشی ہما ٹیم بے ٹیم من حضرت ابو طلحہ حکم دا کہ مٹکاں پروش، یہ مشکاں چلین۔ چچو قیمت مال صرف ابو طلحہ لوگا ایرا۔ درو، گوشی ما ڈن، من چاری ڈنا درو انچو کنگایت۔ انچو شرابی گلی پر بوت، اوشدن اور بوتا۔ تاجر تجارتا مالش گونا پیدا کن، چچو باریں لکے مال گون پیدا کن، اشتر قطار انت۔ حکم کہ ملتی شرابانا درسا ریت کن۔ مروچی ما گوشم بھئی، سیٹھ تو جوا مجا، سمجھتے نا، ای ہمیں سمجھگا کہ منا نقصان بیت، ای منی فائدہ ہے۔ اور اللہ پاک چی واسطہ فرمانیت، رجال لا تلہیہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ۔ ایماندار جنتی ہماینت، اللہ گوشی منی محبوب ہماینت کہ آ اللہ حکم دیما آنا مطلب اشیں کہ دگہ ہچی داشت نہ کن۔ رجال لا تلہیہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ۔ اللہ حکم دیما آنی تجارت، آنی لین دین ہچی رکاوٹ برت نہ کن۔ اللہ حکم زوری۔ غریبی بکن بور۔ ہمینچو ترا اللہ داتا قناعت بکن۔ یک پاری سیر بوگ چانسز مزور کہ من جوا جین بلے سیر بی۔ گوشی، او غریب مدد تھی، تو سک غریب مدد کنوکے، گڑا بیا، یا غریب واسطہ ما اعلان کناں، سجے سیٹانی دکانا واجہ پلانی غریبیں، سک بزگیں، لوگی ستکا، جندی مرگی انت، اسپتال داخل انت، ای مشکل و آ مشکل و ای مصیبت آ مصیبت۔ یا بری چاری، سوچی، سمجھی، بری بچار ای گردنا ای نیمگا کچینی، بری بچار آ نیمگا کچینی، پیشانی تچک بی، نظام چچو بدئی۔ آخریا دستا با صدی دنت۔ آ کہ 500 ہزار داں، گڑا بزاں آئی ءَ بلائیں رعایا گتا۔ مدد کنوکے گڑا بیا انچو مدد کا۔ گوشی جوا مدد یا غریبی بلے سیر بیاڑا غریب طرف فکر نہیں۔ آ دگہ جو ہزاراں غریبانی زر مفتا شتاں، آ برباد بوت، درانی فکر نہیں۔ ہمیں ٹکٹ زر اگر آئی تی لوگا ای روچا نان بداتی، وتی لوگے نارش کتی، وتی چکی پیس ادا کتی، دگہ کاری کتی، وتی لوگے دوا و درمانی بگتے شتر نیا، درو زر مفتا شتاں۔ خوش نصیب ہما کہ آئی نام درت، یا کہ خوش نصیب ہما کہ آئی گاڑی آرا جتا لاٹری آ، لکھ مال آرا 10 لکھ بہا کو تو اے برابر بوت۔ تو منی عزیزاں، تو چی اللہ رد دیے؟ اللہ پاک فرمانی، انساب و ازلام۔ منا اتنا معلوم بھی کہ انساب نسب جمع انت۔ نسب گوشاں ہر ہما چیزارا کہ اللہ ترا نگوشتا تو آئی آرا مقدس بسمجھے۔ تو آئی ءَ را متبرک بسمجھے۔ اللہ ءِ نیمگا چی ہچ حکم نیتکا۔ وتی طرفا چی؟ پلان پیر قبر، پلان پیر زیارت، پلان سیون شریف، پلان مطلب اشیں کہ ہرچی چاہے بہ بیت۔ حتیٰ کہ میں جو کوہ مرادیں ذگریانی، ای بھی نسبی۔ اللہ زانی شی حکم داتا یا قرآن و حدیث اشی بارہ فضیلت یتکا، ای بھی نسبی۔ ای بھی انساب توکا شامل انت۔ وسرا وت یک چیزی آرا متبرک بکن، مقدس بکن۔ وسرا وت آئی واسطہ پند بیا، پا شپاد بیا، سوار مبو کہ ما بادشاہیں کوہ مراد بلی منارا پد و جنت۔ بلی مہدی نور پاک چما راضی بی۔ ای نسبی نہیں چی؟ یک دلیلی پیش کن، یک دلیلی۔ بعض مردم ہستے کجا کجا رواں، سمجھتے نا؟ کہ ما رواں وتی مطلب نول و باڑا کناں وتی ہما مشکل کشائی و حاجت روائی واسطہ پلان قبر سرا، پلان جاگہ، فرید الدین شکرگنج قبر سرا کچھ بہشتی دروازگیں رواں پترا ہے، پولیس والا اشانا جنن لٹی کپا کپا رواں، بلے پدا بھی ہر کئی دروازگا پتر تا بہشتی، بہشت انچو آسان بوتا۔ نوں انچو جنت آسانیں، برو بہشتی مقبرانی سرا پتر کہ من جنت تر رہی۔ چو کہ جنت بوتے گڑا سر شر۔ اور ازلام، اللہ پاک جو فرمانے گئے چار چیز بیان کو، شراب، جوا، انساب و ازلام۔ ازلام چی ہی؟ زمانے جاہلیت اشانی کار بوتا، یک اشتری سیٹا کتا قیمت، مثلاً یہ اشتر لکھ کے گنت۔ بھائی چچو 10 مردم بس ما زوراں، 10 گیش نہ زوراں۔ بیا اے 10 مردم اشترے توکا حصہ بزورت۔ سمجھتے نا؟ ہر کسا مطلب اشیں کہ حصہ زرت، اشترارا پورا وتی کت، یعنی اشتر ما سیٹارا قیمت دات و ادا کت۔ نو پدا تیر اشن کشت۔ یک تیری درت کہ خوش نصیب اشتر ہمیشی انت۔ آ نوئیں مردمانی زر شتنت۔ کدی کدی دو تیر کشے خوش نصیب اشتینانی زر شتاں۔ کدی سے تیر کشت، ہپت، ہپت یعنی مفتا شتاں تو سے خوش نصیب بوتاں۔ نوشن چی کتا؟ حدیث پچ کن بچار۔ حدیث پچ کن۔ پورا اشتر اشان کشتا، یک پلی گوشت، یک بوٹی گوشت وت نہ زرتا، درو ایراد کتا۔ چا یکی نام درتکا دو، درو ایراد کتا۔ ایشا چی باوجود اللہ گوشت کہ شیطانی عملی۔ یہ شیطانی عملی۔ اگر تو چوشیں ایراد کنوکے وت اشترا بزور۔ پرچا آدگہ مردم بیمار بوتا، مطلب آن نہ بوت، نچی نام ہمیشی بو۔ پلان سیٹا اشتری کشتا ایراد کتا، آد زر درسا پر کتا، بس خوش نصیب ہمی بوت۔ تو بابا، یہ اللہ عذابانی آروک انت۔ یکی چیوشی، گڑا شریں گڑا حجا لاٹری کنن تو نام در کنا، حج لاٹری دگہ چیزی۔ آ تئی اگر نام در نے لاٹری بھی تئی زراں واپس دنت۔ اللہ رسول وتی لوگیانی درمیان لاٹری کتا۔ کے سفرا کے گوں ظاہر درو دل مانگا نام مان کتگا، یکے نام درد کار برتا۔ یہ دگہ چیزی۔ حقوق کے اودا یک باں، اودا لاٹری پرواہ نیست۔ سمجھتے نا؟ درستی مردم زر جمع کتا بیسی ہے، بھائی ما لاٹری سر نام کشا، یہ جائز ہے۔ لیکن ادا کہ آدگران زر مفتا رونت، خامخا زر خراب بوتنت۔ اگر تو گوشے کہ نا، ملا ناجائز کنا، گڑا بزاں تو اللہ را گوشگا، اللہ آیت سورہ مائدہ توکا۔ تو اللہ را گوشگا، ملا را تو نہ گوشگا۔ بعض مردم چون مرچی عجیبی دور اتکا۔ تو لاٹری بارہ گپ بجن، چیز نا ملا ایدگہ ظلم نگندا، اڑے گڑا قرآن بیان کس مکن کہ ملا ایدگہ ظلم نگندا۔ تو مقصد اشیں کہ بس اشیا ہمیں گپ سرا قومارا داشتا، ایدگہ، یعنی ایدگہ ہچ گپ بیان مبیت۔ ملا ظلم بارہ گپاں تو کہ نہ اشکنے، سمجھتے نا؟ ترا کہ مطلب اشیں کہ فرصت نیست، سمجھتے نا؟ نو تو زاری گپا جنے۔ بلے ایدے گپ مبنت، شراب بارہ گپ مبی، زنا بارہ گپ مبی، دزی بارہ گپ مبی، جوا بارہ گپ مبی، گپ یکیں ببیت۔ چو نہیں منی عزیزاں، سمجھتے نا؟ ترا چو کہ اعتراض ہے، پادا مطلب شی برو بوان، وتی چوکی را دے وانگا، وت برو بوان، ترا کے داشتا؟ 10 سال بعد، 5 سال بعد، تی چوک پارک بی کے بدے فتوا، ہما وڑتی دل تب لوٹی۔ وت برو بوان، ترا کے تی پادانا داشتا، برو بوان۔ وانگے باری گوشی من گون نہ ہوں، تی چوکا من مدرسہ نہ دئی۔ یعنی ای گپارا مچی چون سال تو جنگا، اگر انچو سالا تو تی خاندان درو پشتے مفتی کتے نا، وتی خاندان مردم وتی دستا یار، بگو بیا منی دل تب فتوا بدے۔ بلے فتوا داں، کجام حدیث، کجام دلیل، بلے فتوا داں۔ سمجھتے نا؟ چیا دگرے آسرا نندے؟ چیا دگرے واسطہ تو مطلب منتظرے؟ وت چیا نروے نوانے؟ یک سوالے۔ وت برو بوان، وت برو ہمیں دین علم حاصل بکن، ہمیں مفتی ببن، دارالافتاء مکمل طور پر تخصص بکن، پورا مکمل بوان بیا، وت فتوا بدے۔ چیا دگرے آسرا نندے؟ فتوا پدا وت منن دارالافتاء پچ کا، ہرچی تی دل گوشی ہما وڑ فتوا جاری کا۔ زاری تو کہ فتوا دیے تو دلیل بھی دیے۔ پلان قرآن آیت، پلان حدیث۔ چیا دگرے آسرا نندے؟ تو دگہ کار نی۔ تو اگر بگوشے بھئی بے حیائی مکنے، گوشی ملا زنا آودا زنا کور و کرا۔ تو گوشے بھئی نماز بکن، نماز نہ کنا گناہ ہے۔ گوشی ملا بس صرف نماز گپا جنا، اودا زانا نگندا، اودا کورا۔ یعنی ہرچ گپ اشاں وتی دلے تبے کتگن۔ ہرچی بس بگوش، رو ہمودا وتی نقطہ سرا۔ یعنی دین سجیں حکماں پتا و صرف منی دلا وش کن۔ صرف منی مطابق گپ بجا۔ تو منی عزیزاں، قرآن صرف تئی مطابق، صرف تئی مطلب شی دل، اگر ترا چو خواہش برو بوان، ترا کے منع کتا؟ بوان، فتوا جاری کن۔ سمجھتے نا؟ بہترین زبردست مفتی ببن بیا، وتی چکا مفتی بنائیں۔ 10 15 سال چی بعد ترا ای ملانی حاجت ہی نبی۔ تئی وتی چک بلائیں مفتی، تئی وتی چکار پرما بلی فتوا دت۔ تو منی عزیز، دگرے آسرا فائدہ نیست۔ دگرے آسرا کشیت، مچے برا کشیت۔ سمجھتے نا فائدہ چی؟ تو گوشگے مقصد ایشیں کہ خدا چی بترست۔ انو باز مردم یعنی کہ گوشتا لاٹری حرام، اڑے ہمیں گپ کہ گوشتا ای کفری۔ اللہ گوشتا، قرآن آیت گوشگائیں، محمد الرسول اللہ گوشگائیں، ای چی کہ گوشتا؟ یک گناہ ہما تو زانے گناہ تو کنگا، ای دگہ چیزی۔ کے گوشتا؟ من نہ منی۔ ملا روچی گپ جنا، من نہ منی، ای چونے گپ؟ ملا ترا قرآن آیت وانی دن تو نہ مننے، تو اعتراض کنے کے گوشتا؟ من ترا گوشوں اللہ گوشگا سورہ مائدہ توکا۔ برو آیت ہر جاگہ ترجمہ کنائیں کنے بکن۔ لیکن چی؟ بس آئی ذہن یکیں جاگہ ہے، بس۔ ہرچ وڑ تو بسمجھائیں، ہرچ وڑ تو آرا سر و سوچ کا، بس وتی اعتراض۔ مرچاں چی مردم درتکا خدا خلاف شاعری کنگا، اللہ قسم آئی نام نگری۔ ہو سکتا ہے من ہمیں گپا چا بسودری۔ لیکن اگر آ نسودرت، مائی شعریں دوانی، من تھوڑی کسی ترسی۔ خدا خلاف شعر نشتہ دبئی، دبئی نمبر استعمال کنگا ہیں۔ خدا خلاف شعر و شاعری بوتا، اللہ خلاف گپ جنگ بوتا، خدا را چوشیں الفاظ گئے بوتا، منی کرا درو مردم راہ دینت۔ واللہ خدا قسم انت، ما و صحیح نیاں، ما و گروپاں گون نیاں۔ میں کرا راہ دیاں مردم، بچار واجہ ای شعرا۔ سمجھتے نا، میں تربت مفتیان گروپ سر راہ دا، درو عالم مفتیان، واللہ درساں گوئی کفریہ کلمات۔ خدا چی بترس۔ سمجھتے نا، اللہ خوف کمو پیداک بکا۔ ای قومارا تو ہمیں واٹس ایپ گروپ انت تو کافر بنانگ لوٹے، قومارا کفر توکا برگ لوٹے۔ شروع کار ملانی زاہ دیگ۔ بلے تو ملان زاہ دیئے، تئی دپیں، تئی للک، تئی دپائیں، بکن تو ہرچی کنے تاکہ تئی موت بے، تاکہ ترا اللہ بکشیت، ہما روچا کہ ملک موت بے تئی روح قبض بکن۔ لیکن تو اللہ تک دست سر کتا، اللہ تک تو شتا سر۔ سمجھتے نا؟ اینچو، یعنی پدا ہمیشہ نا گروپ والا چو ایڈ کنن۔ ای واٹس ایپ بگر بدار اشان چو ایڈ کنن۔ اڑے شما ایشانی گپاں چو گوش دارت۔ شما ممبر نشتے، شما را چو ایشانی گپ دل پاری، شما تی گوش دل پا ایمان دل بیت۔ یہ وڑی بکواسانی بکواساں گوش دارے۔ تو کہ شاعری ایشی مطلب چی؟ نو خدا را پدرت بکن۔ چار لفظ سکتا ردیف قافیہ، چار بند سکتا، چار بحر سکتا، چار وزن اوزان سکتا، نو تو انچو بگڑتگے۔ ای وڑ مخلوق بئی تباہ انت، برباد۔ مخلوقاں ای وڑ وتار برباد کتا، خدائے قسم۔ ای وڑ نئے منی عزیزاں۔ روگے رچی نہ کہ نہ من۔ چہ وتا بکپ، چہ وتا پادا۔ تو برحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقت اجازت نہ دیگائیں۔ فرمائیں، یک دوری کیت، اذا اتخذ الفیء دولا، وقتی کہ قومی خزانہ ہر کس وتی اشرا مال سمجھیت۔ سمجھتے نا؟ اے اشی تقسیم وتی وڑا، جزیرہ بنائینو، ڈنی ملکانی توکا بلڈنگ بنائینو، حرام بوارو، سجا وتی بینک بیلنس بنائینو، دنیا بینک ہرچی استاں، آنا گہین چہ زراں۔ واجہ فرمایا دور پیداک انت۔ اور امانت مغنم بنی، تو اگر یکے کرا امانت ایر کو، گڑا تئی نہیں۔ پدا گڑا تو برو چکر بجاں، وکیل بگر، زر لکاں، 10 لکھ خرچ کن، آ زر تئی نیم۔ پدا انچو مخلوق بنیت۔ والزکاة مغرما، زکات ٹیکس سمجھا مردم نہ دیاں، زکات تک ادا نہ کنن۔ وتعلم لغیر الدین، دینی تعلیم نبی، درا دنیای تعلیم حاصل کناں۔ واناں برابریں، اڑے تو چچو ونتا؟ گوشی من ہنچو ونتا، یونیورسٹی ونتا، من درو ختم کتا، من اے کتا، آ کتا۔ اڑے تو الحمد بوان نزان، دعا قنوت بوان نزان، ہچ نزان، وتی دین بارہ تک نزان۔ اللہ رسول فرمائے، یک دوری کے گڑا ہمیں وڑا علم مردم واناں بلے دین نہ۔ اے دور کیت۔ واجہ فرمائے، واطئ الرجل امرأته، مردم وتی جنئے گپ زوروک بی، یعنی جن پرست بی، زن مرید بیت۔ سمجھتے نا؟ رن مرید بنا مردم، جنانی وتی گپاں زوراں، واقع امہ وتی ماتے نافرمان با۔ اللہ قسم، باز بچک وتی جنئے پنت و سوجاں وتی ماتارا رد لٹ گتا۔ اللہ قسم، ماتارا زاہ ہم داتا، ماتارا جتا ہم، ماتارا تنگ ہم کتا، چہ جنا پمپ داتا، پمپ داتا۔ یو بیوقوفی، دماغا بوسا ما، چو بیانے کہ ہمیں ماتا منا لاپا کتو، پیدا کتو، چچو سختی ہو، منا چہ آس و آپاں کشت، منا ای قابل کو، پدا ہمیں ماتا پس وتی زور داتا، ہمیں بدبختاری جن داتا۔ ہمیں جنے واسطہ ماتا جن۔ مالی گوں، امبی گوں، سیدھا جنے کمرہ، مات بیچارہ امب وران ختم بی، دانگی ہم نگندی۔ کیا چکاری؟ بیچارہ چکانی پت، یعنی شی پت و مرتا، کیا دا؟ چک وئی نابودیں، چک وئی بدبختیں، چکارا سود نی ماتے۔ تو اللہ رسول فرمائے دور پیداک انت۔ وادنی صدیقہ واقصی اباہ، مردم وتی سنگتے واسطہ جان داں، وتی پتا جست نہ کن۔ سنگت گوشاں پکنک، اے واللہ۔ سنگت گوشاں برو انے بھئی کجا، اے واللہ۔ پت بیچارہ ہمدا گوژن و تن و بیماریں، کلگا گتا جکگا انت، درد و دوریں، بیچارہ اگر اسپتال تک نہ بات۔ سنگتانی واسطہ یعنی کہ مرادی انت۔ وظہرت الاصوات فی المساجد، مسیتانی توکا شور و کوکار بی۔ اللہ قسم مرچاں مسیت ناچ بوگا انت، خدا قسم۔ یک رندی مسیت ء قائد اعظمی فوٹو لگتگ ات۔ من ادا گپ جت، اے کر و کور و نہ اشکناں۔ من ادا گپ جت۔ آ جمعہ من گوشت کہ من ای بارہ، ای بارہ، ای بارہ گپ جتا، یک بدبختی ات، گوشی تو دروگ بندے۔ اڑے انچو مردمے دیما دروگ بندی کہ من گوشتا من ای بارہ، ای بارہ گپ جتا، گوشی تو دروگ بندے۔ نوں چون کنے؟ نوں کلا توکا ڈولے۔ انچو مردمے دیما من کدی دروگ بندی؟ چوشی اڑے بدبخت۔ بدبختی مردمے کمی نیست۔ اور اللہ رسول فرمائیں، وساد القبیلۃ فاسقا، مستر قوم فاسق و فاجری مردم با، عیاش، زناکار، بدکار، بیکار، قوم مستر ہمیں وڑی مردم بند۔ آ گیش وتی عیاشی آ گیش نہیں۔ وکان زعیم القوم ارذلہم، بدبختیں ارذلیں مردم قوم مستری کننت۔ آ کہ نہ وتی پرواہ نہ دگرے پرواہ۔ و اکرم الرجل مخافۃ شرہ، مردم دومی مردم ترسا چی ہچ نہ گوشاں۔ ترسا چی زبان گنگ بیت کہ من گپ بجن جندا مکشیت۔ عزت دلے توکا نے، ترسا چی بزگ ہچ نہ گوشاں۔ وظہرت القینات والمعازف وشربت الخمور، گانا والا جنک مچ بی، ناچ والا جنک و گانا والا جنک و گانا بجانا، آلات موسیقی و شراب ورگ۔ او سورانی سرا ناچیں، شراب وارتا، تو منا زادے، من ترا زادیں۔ ولعن آخر هذه الامة اولها، ای امت بدبخت وتی شروع اسلافان بدرد کنا۔ شیعہ مرچی نہ ابوبکر کلی، نہ عمر، نہ عثمان، نہ بی بی عائشہ۔ دیکھے مثال تو یلہ دے۔ سمجھتے نا؟ امیر معاویہ و دوریں گپی، ابو سفیان و رندی گپی، ای ہما شروع مسلمانان نیلنت۔ ہما کہ اللہ رسول روزہ یک جاگہ وپتگا، ہمانا معاف نہ کننت۔ تو اللہ رسول فرمائے، ای دور کہ ات، نو مرچی و ہمیشی من شمارا ہر وقت گوشگاں ٹک ٹاک۔ یا کیا گوشت، منا نصیحت ہے، نام نہ گری، منا نصیحت ہے، من نام گرے چی، تو چی زانے، ما کہ لائیو زاواروکی کنا، منی ماتا زادہ، مائی ماتا، منی گوارا، مائی گوارا، انچو گوشگا ہیں۔ میں چارو 5000 آں، 6000 آں، اگر ما شریں گپ جناں، میں چارو 50 آں، ما زر کمانے کے واسطہ ہرچی کناں۔ ای حال مرچی۔ یعنی لائیو ٹک ٹاکر گوشی من بلی وتی ماتا زاواری نی، وتی گوارا، آئی گوارا من زادی، منی گوارا زا بدا، من وتی ماتا، منی ماتا، بلے مارا زر برسی۔ ای منی تی حال بنت۔ من تو ای حد سرا۔ واجہ فرمائے، فلیرتقبوا عند ذلك ريحا حمراء، گڑا انتظار کنے سہریں گواتی، وزلزلة، زلزلہ زمین چنڈ، وخسفا ومسخا وقذفا، دیم شمے بدل باں، شمے دیمان اللہ پاک خنزیر بنائینیت و شادو بنائینیت، اور شمے اللہ پاک حلیاں چینج کاں، شمار زمینانی توکا بارت، زمینار حکم دن کہ شمار توکا پلک۔ وآيات تتابع كنظام بال قطع سلك فتتابع، انچو کہ تسبیح سیدھی چوائی دانگ یک پیکا درکایاں، ہمیں وڑا روچے عذاب شما سرس کے۔ بری حکومت شمارا مصیبت کاں، بری دگہ سیٹی شمارا، بری دگہ تپنگی شمارا، بری دگہ نشئی شمارا، بری یک شرابی شمارا، بری یک عذاب شمے سرا، بری یک سیلابی، بری یک طوفانی، بری یک مصیبتی، بری یکی کیت کہ من نکشتہ بیناؤں۔ تی زندگی ہمیں وڑا واجہ فرمائے ذلیل بیت۔ اگر تو لوٹے من بسودری، گڑا واجہ فرمائن، گڑا بیائے توبہ توکا، اور اللہ پاک فرمائنی، واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة۔ اللہ گوشی، منی عذاب کہ کایاں، شمے توکا ای نہ کہ ہما گناہگاران من بس صرف ہمان عذاب دیں، گڑا من شمے توکا درساں یک یلہ نہ دیں۔ اللہ رسول فرمائے، پدا قیامت اللہ چھانٹی کنت کہ شریں الگ چھانٹی be, a grade, be grade, C grade, D grade, درو پدا الگ باں۔ من تو ای مسمجھاں کہ ما اگر ہچ نہ گوشاں، منا چکار، ہر کار چکار، منا چکار۔ گڑا بزاں منی تی واسطے بلائیں تباہی۔ بہرحال وقت اجازت نہ دیگا ہیں۔ دعا کن اللہ پاک مارا شمارا دین سرا روگ توفیق بداں۔ اور دعا کن اللہ میں مدارس آباد کام فرمائنات۔ دعا کنے عبداللطیف جان و جان اللہ کام فرما، جان سے پنجگوری ابو محمد زری صدیق خارانی اللہ شاباد کام فرمائنات۔ ورشی بلیدی اکبر عمانی سرور پنجگوری احمد ابو حسام حاجی یوسفی درس اللہ کامیاب کنات۔ دعا کنے اللہ پاک میں مخیر حضرات معاونین آباد فرمائنا، کام فرمائنا، جملہ مشکلات پریشانی دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائے، لخان آباد کام فرمائنات۔ دعا کنت کہ اللہ پاک میں گوشداروکاں ہرچی استان دین دنیا راچ میں ترقی عطا فرمائنات۔ اللہ پاک یہ ذکری برادر ہدایت نصیب فرمائنات۔ دعا کنے اللہ پاک فلسطین مدد فرمائنات، حماس مجاہدین مدد فرمائنات، اسرائیل اللہ ذلیل و خوار فرمائنات۔ میں تو کا مریض اللہ نے شفا عطا فرما، کا وفات کا قبر اللہ پر نور فرمائنات۔ چمیدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔